دروت و پرمہریں سلام منی مہرداریں چاروک و گوشداروکاں، من شمئے کستر صابر رحیم۔ مروچیگیں ویڈیو ءِ تہا ما لہتیں نوکیں سوتانی بابت ءَ شمارا سرپدی دیاں، بلے ویڈیو ءِ بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دست بندی کناں، اگاں شما مئے چینل تنیگا سبسکرائب نہ کتا، الما سبسکرائب بکنیت و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکنیت، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ما بندات کناں وتی ویڈیو ءَ۔ درستاں چہ پیسر ما گپ کناں بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ، ہما کہ تعریف و توصیف ءِ ہچ محتاج نہیں۔ جی ہئو، شاہجان داؤدی ءِ نوکیں نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ پل سالونک یونس ندیم، چاپ و نازینک شاعر امجد رحیم۔ و دیمترا ما گپ کناں بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ، جی ہئو، سجاد ستار و ندیم تاج ءِ نوکیں یک نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ پل سالونک چاکر جان۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ پرویز ناز ءِ ہم نوکیں سئے سوت زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بنت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ مردم شک کناں، ندر پہ میاں زہیر ءِ نام ءَ۔ و پرویز ناز ءِ ہمے سئیں سوتانی تہا اولی سوتے نہ کرزاں نام ءِ منی، شاعر عبدالستار، دومی سوتے تئی گمیں بانک، شاعر دلاور زخمی، و سیمی سوتے مردم شک کناں، شاعر شاہ زیب سبز۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ داد محمد چاباری ءِ ہم نوکیں یک سوتے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ جان ءِ من، شاعر عبدالحمید مشکتی، ندر پہ طلال جان ءِ نام ءَ۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ مسلم شوہاز ءِ ہم نوکیں یک سوتے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ ترا یاتیں، شاعر راشد دشتی۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ راشد سبز ءِ ہم نوکیں دو سوت زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بنت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ اولی سوتے موتک، ندر پہ شہید واجہ حمل جان ءِ نام ءَ، شاعر مختار واہگ۔ و دومی سوتے راشد سبز ءِ تئی عشق شیدا، شاعر خالد ارس۔ اے دوئیں سوت شمارا وشمل ءِ کلاسک یوٹیوب چینل ءِ تہا دست کپنت۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ نعیم یوسف ءِ ہم نوکیں یک سوتے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ جن ءِ کبلے تہی برواناں، شاعر نصیر بزگ۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ خیر اللہ ساجدی ءِ نوکیں نوار پیت بند 4 زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ اے پیت بند ءِ نام انت ترانگ، ندر پہ باسط فرہاد ءِ نام ءَ۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ حمید بلوچ ءِ ہم نوکیں یک نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ چاپ و نازینک پل سالونک ضمیر جان۔ و اے سرجمیں سوت شمارا وشملے کلاسک یوٹیوب چینل ءِ تہا دست کپنت۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں توتی الہانیں گشندہ بزاں کہ سلیم احمد ءِ ہم نوکیں یک نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءِ تہا ہلو ہالو کنے براتاں، ندر پہ بدر آسکانی ءِ واہگانی پدا، سالونک نعمان جان، شاعر نیاز ہمراز۔ و ایش اتاں نوکیں سوتانی سرپدی و گیشیں سرپدی ءِ واستہ باسط فرہاد ءَ گوں رابطہ بکنیت۔ باسط فرہاد ءِ موبائل نمبر 00989379570294۔ اللہ ءِ میارے۔